I'm a good boy. Come. Markasa. Ito yung kay. Ito. Captain Bara. Ay, sahib sa rin. Alam na, bro, tarwa lugwayay. Mesa, kasi ala laga rawa. Orto, marka lagu soo, model kaga lang hili karap ka din. Silent yung sarra, no? Ente gasha. Urwa joga niyo, alam na, bro, ana basa hawa iska biza ahay ba. Biza ahay. Mashkul kaya zaid ahay. Mashkul ka saan ka arkay na. Mashkul. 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 Maal ahlas maalintii ha anuu guriga joog guriga joog ah gudahan ku jiro haye wajifay marka saaqid gurigeena oo maarta guriga laga soo jeed degana guriga buu ku soo qaadano marka aniga waa arkay guriga buu ku soo qaaday moqtay bas ilaa amarkiisa isla marka aan banaanka u soo baxay cidii oo dhigay yanaysa banaanka u soo baxayno banaanka u soo bas waxaan isdhahay ninka muxuu sameyn kara muxuu sameyn rabaa aniga hal mar marka meeshooda furuuta u qaniin noo cid kale فروتو مركا او قنين اه فروتو او قنين موتا هل مري فروغو يقوم مقنين ما كان بالله نرنتا ويا عبسة انو حتى شاكا كلام قوايا مالا بدا ادني بدا ادني مركا بدا اوكتا مركا عيالك حافظ الاسرع بدا لقل جنوة مركا الالي مالا تسألو نسيب بيقو نقل مركا الالي انو بس مركا انا وساس او الالنا يقوم التوقع بحسب اي مكسي ادي اوك مغلو يا اه لابي احايا انو جيسا انا اكسو بحيني توري سوسيبتين توري لوجو سوسي توري اسوسي ماي مرورين سورورا انا ما خواص مرورا انا اصلا مرك توري اسوسي تينا محاسب ما كسي ادي قالت ان ميل دهر مبا ادينو عرض او قبصد عرمايد او قبصد والله عرمايد قد بو دهي موته عرض او قبصد انا وحان دهي محرتي شيغان دهينو وخيدا دك والله ان ايبينا عرض انا هيستنو عرض او قبصد انا وامسي او غلم معنى ايغو توري وتي اني عفسن ايها بيق هاي تو بيق هاي تو بيق هاي نو يا يا تو بيق هاي بارا حوا اذا جينا اذا جينا ساي هي مالك لا جرت مالك لا جرت بارا انت صدق وش هو اعطيت تلير انا صاحب انا حافظ او تغنو ماك مركا غرود احوغا وحا كجرت زبا كجرت صح زبا كجرت كو كلون دي غو ارك سو غلن markay orday ku soo galeen ani markaa banaankan joogay waa iska leersanay markaas wax hore orday ku soo galeen atii tir mid ka yare ee u dhiibeen xusul waa qartay lix ahaayeen lixdoodi aanu u jeedaa waxaan dhahay kaalay way iimaad inta saftan dayno bil aan la rugu waxa ku dhufatay kana ka bilaab kana ku xiji kana ku xiji aan dhahay xafada dabada ku soo saqay jantin iska jira kawr hata tasta waxa ka tarreed makase ee diyaaradda Somali Airlines waa maqashano aanu yar aa markwaali saare diyaaradda markay ku socod ku socod ku socod darawalkaan noo geeski sanfa di aanu yar muxuu leeyahay ee baby aanu markaas ku geeski baby hey aan iska dhahay amal noo ibadal amal waa noo gacmaa chanchi mi amal oo chanchi mi darawal loo dhayno gabar asal la socotay fogaa waaga anigana kim ruu asan kan ka hadli jirano sifa markay gabadha ee fogaayna waxaan dhaynay oo gabadha waxa karatay adiga ninka la socda ama hadu aad ma ka hadli siinay kuwi laba dharbax inaan ku dhuftay saddex hoggaamiyaal ay ahaayeen ari camal laba dharbax inaan ku dhuftay aa waxaan dhahay lama taqani wana barnisi waaga hadi u wadi dhahad iga rabbi xasbaash allah ya ماشي انا اي بص بعد ده كان شكه ده شيعي هي ايش شكه وانت بتقول صوت بعد حتى كوران اسبار انا مال فضلنا ايجار ما سوق مستعد هي ما كان سوي لي سوده ديبه ما بلني انا على سجد يسجد نكريا ما كان انا حار ما معرضين انا صح على قضايا ما حد رفض صح ما كنت ضد كده كسوله اروريا سان وفي ادي اه اي سانا اي ما كان iba asaku baaqay tuugi hay marka u dhahayna waxa ku fahmay hay waxaaga luqan ku dhiga ka qaadan adu waxaaga ha sax marka waa fikiray lacal aad luq ku dhigo ma laga qaataan sax sax ama san day aan baa ha aan baa sax ku kala wuxuu si jeesna macallin sax
markaasi sii jeesteen oo hoos adigu ku siinaa kaagu ku soo celiya ii soo celin jeebkaan gashtay hay waa iska fadhiistay marka indhahana saanan ka dhigay banaan ka soo bixisay markaas oo xayir kulli dad ha mar dambe aan soo fadhiistay iska jeesteen sax hadda ka xayir kulli in aan ka ka adigu ku reebay si aan loo fahmino reebado macnaha ka intaan asaga ka ahayn oo ha sax waa ka ahayn marka ka ahayn gamma ma jirto asoo qoro wata waa iga noqotay sax oo kugu sirmay hay maxaa kale sheekada igu socoto maxaa kale madamba ma dhaceysay hay walaalow iga dul qaadi hay maxaa kale marka la jidkay ii gashid kasbeen hay maxaa kale hay maxaa kale walaal ilmaan saatiin tan madamba ku jiraa ma waan ka qaati marka la shiitaan ku jeeday sax waa ka qaliyay oo raasaa hay sidan ku dhay hay marka war qatar maxaa kale ma arkay kale taa ka dhacay hay safaranka adiga safar meeshaana هي بابوك يا سوره بهل وحده سوره مستعجل لباح دفته لباح هي صانم هي او الله ساس كسيو هي انا من سو هذا وحيرا خدنا لكم هي ضرب لك انت نحيو فرين دب دحو جري شكان كسان انا لا كوي راه مو جري ضرب لك هذا هي جري اسكو دي دبا كان هي انا افاق انا قبل حق هي دبا كان تفق سكسيان كسو دباوك رب سيان هي دري شراح حرت دتك هي هذه اللي باحي واحد دري شديح حتى ما قسم لي بحسور استلام بعريا هي انا غور لي حمص او قسم بها هي يا احنا قسو ويل معنا وحا لا غود ما كو داي وحا لا غود ما تقنا انا عارف او ادي ما كو ربي قال لي حم معنا دد كان هل حبه كبحسن دد كان كبد بادي ربطا انا انا سنه دد كان بورتا غلا عار او دوا لان تاغنا هي ما حنا نحمر مر قسو لي احساس هي شو داي ما كان كان هور ليحان واي ما كو دا ابح وش كان ده يعني عمر كنت يروح قال له يروح عد ما كتب انا كنت سام ده اي بارك واسع لهم وين هي ماشي راح اقول له قالوا عديم من بروق اه كل كاسو في دي سنه ماشي كنت حركي ملف سنه اللي كانت تحتوي دي اصلا هي اسمع وتمك اللي بها اللي ما وتحت وتا على النطم اللي انا مسوي جبس اللي بها اه هي شو طال هي اه ودانا وامر سنه عمر اه سوق ميرنا عمر تاو شيء انت يعني اي عمر تاو شيء انتي صغار حن كبي انا لو قصاص بو سو قطا لا حبه هدسي وبو مركز اللي لاحي مركز اربح وريا اربح سو لما تقع اه بتيرو عند انت كبه ابها ما بحمر على النار ما بح مركز اللي اه بتيرو دانك كانو جيش وري الله هوني وحصل وحا كان اغرسنا مال وا بغرت بين وا بيشو سو قرسنا دغالك ما حواي اللي بح مركز لا دغال اي فعلك الا سمين وا حرر هذا حب وحا دم وحا كما جرنا تربح بينو تايبه هذا رول وحا ها هذا رنت لغا سوق ام ها سيارات عرق وجوجسات كسو دفتر سوق هذه صارت مقطعه ترى يا ابو علي صومالي ايرلين ما جوك ترتر حلقات صومالي ايرلين ها حلقه اذا ما جوك ترتر صحو فيري ما يسوق صحيح وصحيح وجوج حلقه ما جوك ضل البابك غرغا وير كوسو ابا هذا نقدين انا ما دي قدا دعني لا بو نتوري كو وتانا عرق وقبصت بص عمري كو جافلاي يا كذا دعينا مركه وكا هذا مركه وعبي وكا ييل امي امر هذا مركه اسبارد اي اديس نيكا ساسو اي دهي اي مرودي وحا كليباح اي شيغيس معناها اي شيغي وا نيو اني صاحب اسمه عمي ما كان وريجني بدك بنت لو شيغي دك خلا لك على برتا وراك دريبه اللي بحا قرصار كو قبطه بي دهد بي حق و دعي ادي غبا انا ديارده عرك جوجيسات كسو دتات كان سب كل نقطه يا كان ييل صاحب مو كل ود اني ادي مو كل ود ما نو كل ود هي وراني ام بعد ور عادي كات شيكان كرتا فهمت اما تكحل كرتا وراسان كون ورا دكار حتى واحد سميه موتا ما حسميس بغور راسو فرين قوست انت جوكت ما وانت دل عاد ابو كسد دل عاد هذا عاد انت قانيل انا دل عاد انا عاد الى بورك ور انا عاد الى بورك ما تي ور بيج لي هيا دل عاد درك بدنا هوبتك هيا او بغور اسك سد ها بابا هو هاي ان الزيد مع الريموت يسوى هيا ماشي انا ابنك بدي ديلاي هيا لاني هيا مركز امل درك لا اله الا الله محمد رسول الله لا بدل ولا لابتون خد اديك اه هي دق دق ام وي ما انا والله ما بقول الا بيا قنتل لقى محمد باورك انت كور فريم قاتل هي باورك وصل عشان تفرضوا لي